في الأسبوع. أوكي يلا. يا والله نايس. يعني انه وتروح تصحى بدري وخرا، لازم تفكر جاب. طب هم بيدخلوك على البيت هم، ولا انت بتعمل معاهم ابوينتمنت الناس؟ يعني هم في ناس طب بيدفعوا بيمنتس، بيدفعوا شو؟ لا هم بيدفعوا بيمنتس، وبيدفعوا 5000 على طول خلاص. نايس. اوف كورس. كلب سنة. سيف انا الرابع. او ماي جاد. سنة سيف اند ذس كان هيلب يو سناتش جيرلز برو، لايك جيت جيرلز تو لايك يو. يعني يو كان يا برو، يو كان ريلي يوز ذات سكيل تو لايك لاند جيرلز. يا سنو يا يا الفيديو كأن شرطة. ويت اوبا اعطوني اوبا سيف. او ماي جاد. اوه نو، واحد عندي كمان انا نفس. يو فاكينج كيدينج مي. انا واحد طلعني برا التراك، ست اخير، كنت الثالث. I can catch them though.
I can really catch him right now. Wait, I'm gonna play it. Like regardless. Was so nicely, bro. Woohoo! Save us a video, time. Ibn Kelb, bro. Ibn Kelb, على آخر بتاعي. Oh, he pushed me. That's a fucking shitty move. He's hitting my car, this motherfucker, bro. I ain't slipping. Good job, my boy. If you have three قدامي, سيف, I'm gonna overtake one by one. I'm gonna overtake them one by one. If I overtake these motherfuckers, I'll feel really good, bro, by myself. انا دائما اول لاب عندي اصعب لاب تعرف هيك it messes with my brain bro sometimes يا اخي بطيء oh my god لا تعطوني penalty please bro you fucking shitty driver man كنت حضربه بس ما ضربته الحمد لله Yo! I was laying on the brake, bro. I was literally laying on the fucking brakes! Fuck you! I took like a really shitty penalty that I don't deserve, bro. Next race, I'm gonna like do some real shit to them. Yeah, you should. Safe. And I need 4 seconds penalty, bro. But I overtook 1, 2, 3, 4, 5. والله. I'm catching to the six. أنا كنت الأخير. أنا هلا السابع. أول lap صعبة لو if you survive the first lap you'll survive the race most likely اخذت 4 seconds penalty بس واحد حمار قدامي بس هو قدامي اصلا so I'm gonna catch him anyways oh well they're right in front of my ass bro اخذت 4 seconds penalty and I'm still like at 135 seconds اللاب تاعي انا عندي 4 seconds penalty Closing the gap on the guy in front of me. Uh,
أنا قدام السابع. اوبا! We're taking it a really nice way, baby! I took the inside safe. Yeah, تعلمت من my laps are pretty decent. I think this lap would be good. Oh boy, yes, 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 yes. I'm outside this, I'm outside this. خامس قدامي. أوبا! I never spun, not even one time in this race. I can do it, I can do it though, the next race though, so...
لا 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 لعبت حلو. I just spun. أنا كنت السادس. I spun spun طلعت بس أنا الجلسة بعد هضبطه. ادخل ادخل شوف. Smile, look down. Slowly look up at them. Start to wave high, but then change your mind. Now laugh. If he literally came up to me and said, bark, I'll get on my knees and fucking bark like a dog. If he literally came up to me and said, bark, I'll get on my knees and fucking bark like a dog. Four cars for what exactly? Take a look.
Damn, she's cute. انا عندي تايب يا اخي، انا عندي تايب، في بنات كتير تايب. اليوم شفت واحدة في المول، she's my fucking type like all the way. عربية هيك اسمها هيك حلو، طويلة ومش ضعيفة، اسمع طويلة بس مش ضعيفة، اوكي، well built nice like small، في ass بس مش كبيرة ولا ما في هيك، ass محترمة بس هيك على هيك ممتازة، هيك مش too much، مش هيك fake، لا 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 it's a beautiful ass bro. وبعدين فوق هاي شو كمان كان ياو يا اخي مزة دخلة جوا مشات حكيت يا ويلي she was so damn fine سيف. اوه ياو يا اخي امريكان كتير عندهم مسدسات يا اخي، كس امهم والله. مش عارف شو صار في فرنسا عن جد، شو السالفة؟ يب يا شو يب انا بحب البنات العراقيات يا اخي، السموحة بس بيعجبوني مرات، يعني السموحة فاهم شلون، هم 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 شوي توكسيك على فكرة، كل توكسيك يا شاكو سيوفي تعال هنا لا تعال وهيك يا ممكن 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 حلوات، هم حلوات as fuck though. Yeah, I understand you. Yeah, I agree. Tell them I can wipe their ass with this. في بنات هيك صح، مثلا السعوديات كمان bro they're annoying مرات، يعني السعوديات حلوات، في منهم السعوديات في منهم كويسات ترى، بتوقع في منهم كويسات يعني نون باي ستيتمنت، يا في بنات هيك اوكي، بس يا اخي سبحان الله كل البنات الحلوات بيشوفوا حالهم بيفكروا حالهم احسن منك فاهم كيف، it's like a fucked up يا توف اوكي يا الله لا سوري
That's fucking hilarious. Oh my god. That shit is. On god, bro. On god. My own sister's one garage, Ghibli. فضيلكم حلوا عني ها كذب كذب they ain't got no shit, bro. تروح الأردن، تعرف عن الأردن أكتر مني يا زلمة، شو شاطرة يا زلمة. يا برو يعني هاي انت لو تتزوجها حتنبسط معاها ترى بس well. اني اريد هاي حتى البنت هاي شاطرة يا اخي تعتمد على حالها والله شيء از سيف هاي المغربية يعني صراحة هي بنت يعني شاطرة يعني هيك she does the shit for herself you know and she gets hit on safe she gets hit on like it's there's no بكرة ما فيش بكرة طريق oh god bro oh god ياخي بتعرف هاي البنت المغربية like she's cool and everything right بس يا اخي يعني بتضلها دايما شايفة ان انا بحكيش معاها اسمع هلا اسمع دايما شايفة ان لسه صدايل دايما فكرة ان انا بحكيش معاها ودايما فكرة انه مش عارف ايش ولو انا برن مثلا اليوم رديت عليها الصبح حلو I like answered her at لايك رنت علي انا عاده ما برد عليها لما يعني ما بترد علي انت ما بترد فاليوم رنت علي وانا يا اخي حصحى راح صلاه جمعه حكيت بصحى مش مشكله بصحى وبحكي معاها هلا قبل 20 دقيقه لما اروح عشان ما تحكي لي بكره انه انت ما حكيت معاي وانه انت مش عارف شو فحصحى احكي مع امها طيب صحيت من النوم جد عشان احكي معاها وبعدين اول ما صحيت يا اخي انا لما اكون صح من النوم ما بعرف احكي يعني بكون نعسان ويعني حتى لو بكون صح ما بحب اصحى من النوم اوه هلا كيفك يسرا اوه ماي جاد ما رنيت عليه من زمان ما بقدر برو I can't do this shit so she was like حبيبي يلا اصحى قوم غسل وجهك حكت لها ما يعني انا حقوم طيب يا قلبي خلص انا لازم اروح عشان حكيت خلص انا لازم اروح عشان حكيت لها خلاص لازم اروح عشان ايش حكيت لها انا fuck I don't remember يا عشان الصلاة بدي اروح عشان الصلاة فحكت لي هلا اول ما انت صرت تعرف تحكي صرت بدك تروح
وانا رن عليك من اول يعني تحكي بتمكس شوي. حكيت لي انت هلا لما صرت تعرف تحكي بدك تروح؟ حكيت لها انا حكيت لها مصحى من النوم ما بعرف احكي يعني مش انه انا ما بدي احكي معاك، انا ما بقدر احكي مصحى من النوم. ما يا برو يا حكيت لها ما بعرف احكي مصحى من النوم والله برو. She's like fuck off like seriously like what the fuck. She's cute بس like اذا ما رديت عليها حتحكي انه انت كنت نايم ما رديت علي. اذا رديت عليها ورحت فاهم كيف؟ It's like خلصيني يا زلمة. She really wants me bro. She like really wants me. What the fuck? Gonna fuck these boys up, boy. Ball 124. Oh my god. Point one. Come on. Point one. الله يلعنك. شو point one يا زلمة؟ شو طاير أنت؟ شو طار على الأرض هو ولا شو سوى يعني؟ كيف سواها؟ Bro, they're all good, by the way. They're all good. أنا ولا مرة جبت 127 بحياتي. حتى اللي فوقي ما عمري جبت. Yeah, I know, I know. يلا عن ابوكم ليه؟ اوه ماي جاد وات برو. اوه ماي جاد فك ذم. قبل شوي اللونش تاعي كان والله يا اخ صعب علي ما بعرف اسويها. بس guess who didn't leave the track bro? It's me. I didn't leave the fucking track. طقعله طقعله والله طقعله. يا Oh my holy shit man. Oh my god. Yeah they can suck my dick bro. Come back to my place. Oba! Come here, bitch! Come here. Yeah, I know. Oba! Okay. الغلط. هاي سيف اللاف الاولى اللي انا طلعت اللي انا بديت فيها بديت تاسع هون انا. يا بسيط هم بعد
آه نو اتاتش اتاتش كيرب يا يا هاي كان سلو الأولى كانت أسرع سلو آه بالغلط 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 طفيت على كيرب بالغلط والله ما كنت ألبسه ما حاولت ألبسه أنا ما I had to come in a little bit wide though. Here, bitch. I know. I will. No أنا هون كنت يعني super careful هلا كنت بس يا طبعا ليش ما عاد عني مع انه بدون قف يا This guy? How did he fuck up? بعد ما انتبهت على الفلاج ما شفته اوبا بلك ما بعرف بكون ابطأ عشان ما ادوفك على الاخر الله يلعن ام الكلب اللي بس بس الدرامز خفيفة مش بعيد كتير عني على فكرة Yeah, that's right. يا اخي بس هو سريع الكلب بس هو سريع
ياخ سريع بيجوع فكرة سريع الكلب. انا بلعب حلو هلا حاليا مش بطال انا. بار حمود لا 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 انا حمود لما يجي يا اخي ما بركز والله. هلا بس بعت لي انفايت مركز طارت مني التركيز. يا اخي هو كلب سريع والله يا سيف سريع سريع. سريع جدا الكلب يا بس الجواد قدامي والله يا سيف. يا ربي تهاوش يا ربي تهاوش. يا حيوصل له حيوصل له سريع سريع جدا. بس بلاي بنزل بغلط طبعا ما كنت لازم. اوه هاي سريع جدا هاي اللفة كتير سويتها سريع. اوه ماي جاد سيف ام سو فاست اس فاك اي واز سو فاست اي كود تيل. كلب بس هو سريع هو لسه يا راس فعلا. See you, bitch. احلف هاي الحمار. Wait, no, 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 yeah. I'm about to check though. Yep, why not? Yeah, yeah, I will, I will. Yeah.
Yeah, no, it's too slow here, I know. Wait, I just want to take this turn, right? Opa, cover the left. Wahala. Woo! Oh no! Que seria? وين هو وينه كم ثانية؟ He go right behind me, yeah. Oh! Oh my God! Oh my God! Oh my God! Oh my God! الكلب يا اخي كم مره ضربني لازم ياخذ بنالتي هي هاز تيك سم بنالتي جو هي هاز تيك سم بنالتي واي ذي نوت جيفن يس يس هي ديد يا اوكي الله اكبر الله اكبر يا اه بالغلط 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 خبطت الجير يو نو ليتس فاكن هيم اب برو واعطيه دينجر سيف اعطيه دينجر محترم انا اشوف دينجر بشغله يو سيف هاز ذس ريس اسا كل هاي لا اوه ماي جاد شو كم مره ضربني كم ولا لما اخذ البنالتي خلاص طلع خلاص passing me احلف وين هو احلف بالله اوبا that's him right oh شوف my lap this is my best lap safe شوف كم يو I eating them bro
آه شوي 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 دخلت زيادة. نو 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 اوكي اوكي سكند بلاي سيف سيف سيف. وشوف ترى مش كلهم سووا كويت، بس اثنين سووا كويت. سيف انا كنت 11 سيف. برو برو اي فاك ذا دود بيهايند مي اب. والله يا سيف اي سيف كيف لايك هاي ريت تسيف هاي سيف. انت بتقدر تسيفه من عندك لانه انت عندك ولا ما بتقدر تسيف سكريني؟ You can't, right? You can't save my screen like Sherpa. يعني save my screen تنزل على يوتيوب. كيف كيف؟ شو أكبس؟ شو أكبس؟